عليك يا عيون لا بتنافق ولا بتخون وفيها من الأمل مخزون وفيها من الجمال أسرار عليك كلام يمشي الحزن والتمام يطمن قلبي يرجع فكون انا وانت كالاطفال عليك سلام يا ويلي على الايام في طاقه تزقني لقدام وبها بكمل المشوار عليك هدوء الله في حياتي سبحان الله يا بيه واجهت شيلو ليه كده دوغه؟ ये लड़कियां हैं हां दूसरे भी होंगे ये देखो ये मैंने अभी जो पहना है ये भी मिनी शो का ही है ठीक है जो तुमने पहले उठा लिया ये किसी का ये मुझे ले हाँ ऐसे बस ठीक है ये पकड़ो बस ठीक है समझ आ गई है ले लो अब عليك جمال وقلبك صافي وحنان معاكي بعيش براحة بال ومن غيرك بكون محتار وجودك خير بضحكة تخلي يومي جميل بتسند ضهري وقت مميل أنا فعلا عرفت أختار عليكي سلام يا ولد